شوف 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 السيارة، يلا اخذ اخذ، شوف شنو، شوف محطة الغسيل التيم شنو صايرة. شوف، وقف وقف حبي شوي، وقف. شنو مكتوب؟ بنرجعها وكالة. هذا كم رقمه؟ اشوف رقمك كم؟ هذا رقمه 1. حلو. هذا كم رقمه؟ رقمه 3. لما يغسلون السيارة وتشوف شغلهم okay ولا شغله مو زين، تكلم رقم المحطة وتدق عليهم call center وتقول لهم ترى رقم 1 اشتغل عدل ورقم 3 ما اشتغل عدل، واذا عندهم مشاكل بالارقام تقدر تكلمهم. لا تقعد تعطيني ظهرك، يعني توريني رجع وكاله، تعرف الحركات هذه. شوفوا شوفوا شوف الزلم ردوه وكاله. شوف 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 الشغل الطيب، شوف الشغل الطيب. شوف ردوه وكاله لك ما شاء الله. ايوه، يلا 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 يلا. ايوه، اها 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 اها، يمين يمين تشك باكا، يمين يمين تشك باكا، يمين يمين تشك باكا، يمين يمين تشك باكا. يا قلبي قطع وتعال، يا قلبي قطع وتعال، يا قلبي قطع وتعال، يا قلبي قطع وتعال. الكويت ان شاء الله، ان شاء الله يا رب، يعني يا رب ان شاء الله. ان شاء الله يا رب. بعد كم سنه شي، بعد 4 سنين، 5 سنين شي، ان شاء الله اذا الله رزقني بعيال يا رب. ان شاء الله يا رب، ليش لا، ان شاء الله. ما لي خلق اسوق، تعال اودي واجيب سايق، احط لي. شنو السياره اول شيء؟ احتمال ما يبغى. بس تروح قال اجيك، بس اكون حطان. شوف هذا كذي تعطيه كذي، شوف شوف شوف، والله الله الله، شوف شوف شوف، عذبكم عذبكم، سلكها على البطيء، شوف شوف. خيه. اوه اوه، تعطيه شم. قلت اخفف عن العذاب اللي سويته توني. ها okay، الحين انا بخفف عن العذاب اللي سويته، انت شو بتغب؟ بس الله يكون. هذا ما يكب على. خيخو راد مبكر، راد مبكر. ارد مبكر، بس ما احرر سيارتي وامشي على طول. ها؟ ما اضطر احرر سيارتي وامشي، مو امشي على طول. شنو قلت انت؟ من الخوف؟ اسمع، بس بايعها والله. ليش؟ العادة حدك لين 11. بيت اهلها. التيم. والله بايعها، انا قاعد الاحظك الايام ما تبيعها. تجيب، والله قاعد اتهاوش عشان اجيك. هذا شفته كذي، تحطه كذي بالمقبل، ها، وتروح الدوام، او تاخذ واحد ثاني، ها، وتحطه بالمقبل وتروح الدوام. ليش؟ اول شيء فيه فوايد وايد، ثاني شيء هذا حبيبي تعطيه على الريج، منها يوخر ريحة شو اسمه. ها حبيبي، لان في بعضهم بينه وبين الفرشة عداوة. زين، منها شو اسمه ومنها زين ومنها مفيد، عرفت حبي؟ يلا الحين احط لكم الشاشة لفوق، ارفع واطلب حبيبي انت. okay، شو تسوون؟ بلش. بلش. عداني. يلا، بس مو بالايد، مخدة. ها يلا. قولي راسي دايخ، اي بلش. يلا. بلش. انا بعرفه هيدا، هيدا ايده دغري. دول وين؟ ادوخك اليوم، اخليك تدور حتى انت تدور قاعد قدامك. ما بتصير يا عمي. هذه تبي الزعل؟ لا ما ليكي ليكي ليكي. لا حول الله، ايش بها ايدي اليوم؟ لا تطلعوا، لا تطلعوا. اوف اوف، انا احساسي انها راح توقف والله. لا. والله ابو عواس وايد قاعد توقف. لا حول الله، يا الله على النهار، هيدا النهار من اولته. لا تعطيني، ها لا تعطيني، يلا دروب. عبد بالك، انا قلت لك يلا كيفك. اوف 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 اوف، ايه خل العالم تتفرج، ايه خل العالم تتفرج. لا لا، حطيت ايدي. وين ايدي؟ ما راحت ايدي، لو جاي على راسي شلتني. حطيت ايدك، حطيت ايدك، حطيت ايدك، حطيت ايدك، حطيت ايدك، حطيت ايدك، حطيت يلا يا عون. حطيت ايدك، ليش ليش حطيت؟ دروب دروب دروب، يلا دروب. هلا اللي ايدك، اللي ايدك. دوس، يلا. عط المرسيدس. على الصبح، على الصبح ضلك تضرب، على الصبح ضلك عم تضرب. ودنا بافلام امريكية كله يشوفون شي بصوت اسود بسود بس بسود والله، بس انت مو لايق عليك، كأنك FBI مينون. يا جماعه، يا جماعه، صاحبي. حلف ان قفك مخ من خيشه. يا جماعه، والله العظيم هذا صاحبي، انا اعرفه من زمان، انا اعرفه صاحبي من زمان، والله مينون. من تصير 10:30 وقع امامك.